annaga waa la isku kaana daayay waa la isku kaana dirahay in la badbaadiyo soomaaliya lama rabeen in isku bas beesh ayaa laga shaqeeyay ma garanayo sharciyada ka soo bixi karta hadda sharciyada ka soo baxaysa hadda aan ma fahamsan waxay ahayd ragga in la tashado waa sax weeye laakiin dawladdu inay ula tashato sida saxa ku ah ninkii shalay dareensanaa waxay ahayd garanayay maantana joogaayo maalkaas uu leeyahay wuxuu yahay adduu rogmaday oo maxaan ku idhahday guryaha ay jajaban yihiin oo raqdi iyo meydkii daadsan yahay oo meel ruuxu keligii uu meel iska meelaha marmarahayo oo weliba raadinaya rooti iyo waxyaaba yaryar uu cuno meelaha yaallo oo uu sakaraad yahay heerkaasana nooqada ku sugana baiska ciidanka waxaa dhisay waxaa weeyaan waa nimankii ahaa soota oo fishaalaha ahaa ee soomaali scotka ahaa nimankaasaa dhisay xoogadooka soomaaliyeed disbiliinka nimankaasaa lahaa nimankaasaa lahaa maxaan ku dhahdaa askariga adadkaantiisa askarina waa inuu adadag yahay waa inuu u adkaysan karaa dhibaatada waa inuu qaabiliyad u leeyahay maxaan ku dhahdaa dagaalka waa inuu niyadiisu ay ku dhisan tahay wadaninimo waa inuu niyadiisu ku dhiman tahay inuu ninka cadowgiisa dili karo uu cadowgiis ka gacansanayn karaayo ruushka iyo maraykanku hal heshiis ay galeen wuxuu ahaa burburintii soomaaliya lixdan iyo dagaalkii sabasaban ina laga adkaado na laga soo saaro heshiis bay horta ku ahaayeen kani waa premier wallet lacag ugu dir saaxiibkaaga ugu adeego meel kasta ku bixi biilasha u dir hana lagaaga soo dira meel walba ka maamulo akoonkaaga iyo kaarkaaga premier bank la soo deg maanta oo ku maaree kuna horumari noloshaada dhaqaale premier wallet horena waan kugu weydiiyo mar kalean ku weydiinaya xaalad weliga ilaadin wax badan wax badan kuwii aan sheegay hadda ka hadli mahayo kuwan hore u sheegay ka hadli mahayo waxaan ka hadlay maxaan ku idhaahdaa waxaana hilmaamayna waxaan ahaa sarkaal ciidamada ah dal maxaan maxaka u ahaa sarkaal maxaan ku idhaahdaa ciidan xoog badan oo qurux badan oo fiican maanta arrintu meeshay taagan tahay sida uu yahay ciidankii sida ay soomaaliya tahay ma hilmaami karahayo waxaan garanayaa maxaan ku idhahdaa jajeeska ayaa imanhayay soomaaliya maxaan ku idhahdaa taallada daljirka dahsan iyo ubax dhigahaya anaa salaanta siina anaa salaamhay dowladnimadii iyo qiimihi ay dalku u lahaa yaan xusuusnahay waxaan xusuusnahay oktoobarta ama calanka qarankaan daba socon jiray ama ciidan baan wadan jiray oo maxaan ku dhahdaa seef baan watay oo ciidan baan wadan jiray maxaan garanayaa guray sarkaal guray la dhihi jiray baa iyo gaatan socoda iyo seefta baan ay baray aniga aniga ma dad badan baa baray waxa weeye awooddii noocaas ahayd ciidankii noocaas ahaa iyo maanta meesha ay taagan tahay maanta meesha ay taagan tahay biyaha aada u kala fog aada u kala fog waana ku dhex noolahay wixii allaala wixii haybadaha ee uu dalkanu lahaa way baaba'day waxaan ku mid ahay dadka wax ka dumiyey jabhadihii baxay waan ka mid ahay cafis ilaahayna waan ka codsanayaa shacabka soomaalida waan ka codsanayaa aragti ah xukun raadso aniga iguma jirin xukun qabo iguma jirin hanti raadi iguma jirin waxaan lahaa waxa jira wax ka fiican raadi wax ka fiican soomaaliya u raadi baa aragtideedu ku jirtay in xabaddu i karta ma aanan aaminsanayn dhimasho ma aanan aaminsanayn inaan dhimanay ma baqi jirin waxaa igu dhacay in aan maxaan ku dhaa raadiyo soomaaliya sidii waktiga aan arkay dambe siday noqotay ee foolxumada ahayd ee maamulxumada ahayd ee burburka ahayd in aan mataqaanaa wax ka fiican u raadiyo
أيا أنو أن أمسنا ما حنقول النظام ك حسبي أن كتري إس بأمنا دكتورين كيس يفكر كيس سيد عزاقو قراء هسا أهات سيد واحد ما أنا أفولين ما حنقول هذا وحنو كسبني إن أنو حدا بربرنا وحنا أنا نسين وحنا بتأه تعلمات النسيب درلا أكون لحن الله إلهي وحكر رجينا يا إنا أركو صومالي أمدا أودي دون أي صور لقطي هو قام في عنا هاي ستة إلهي ما تأكل رجينا يا لكن لبذا بيقو هاي سا وحان أقول لعبهينا وظروف تأن كنا الله هذا السيد عيتا كي محانكور هذا إلهي مونا بدن سوماليا سيدا أي تاي دتك يا ذا بدي إلهي تنو سي تنا أي أكون والله تنا لي أدوك ويا سوماليا وما سوء في عنوي أم نجي ذا نو حلقوس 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 كلام دك وبر أنت كعانك وسمي لحد اللي استقالك إيه إلا إلا يو تدوات نشانتي أنت ودحيسي يا تسأل ونعكسنا تحس على تسارع وناسنا أبنك ولا سوكرا حبين بعاني وما تقرأ أرضية وقول سأوشيفة أقول الباب بناك ولها يا سيحدي وقت دم بخل كي تهاي الباب كي يفرم ما سيحدي نمن قول وذياله على ما تقول وذياله سو تأيي توسية كعبة اللي يرى الباب كحرق الباب كحرق اللي يرى إنتي اللي توسية إما يقانا ما حنقول هذا وعي وحوي وعيلا أمن جسوا هيا حافظ واحد قرين هذا بار راح اكتيسة وين أكره ساتها سوكله دتك أي واحد لوس يقو بهيا وين أكره سات أمن جدتك سيد نبير أيام الله جسحه وين أكره سات إن دلك وشربتي خصا نقطه سبلا مدبلا ودي اكريسا عند هورسي الا غمارمو مدبلا لكن waxa la yiri mahma ba jirto ninku ilaahay xoolasiinaya markoo dadkeedu siiya ilaahay kulku nuf wax siinayo dadkeedu horta siiya dadkii in la helo ayaa muhiim ah dadkii Soomaaliyeed oo adeeg laha Soomaali ee sax ah in la helo ayaa muhiim waxa way maxaan ku dhahday هذا شرب هذا صعد حمر وحال لقاه الله يا مدحويله وحيسو يا ري وحكوا أول كي مدحويله يا شهرة يرئيس الوزراء يا شهرة يو رئيس البرلمان هذا بحي مدح له سواء هاب يا حياة ولما سومالي أوكي إن وحلا ويدي ويكون في عنتها وحياة ويدين تحس وحياة هدين يسوي إنتو من مين أقول يا داعي ولا تشتغل أو هبل وما حكوا لكم أنا وبارنو برلمان بعد ما كانوا هدف فريق قام برلمان بيسوس هار حياة ما نظام كي بنام بدلي أو عصب أو قرا عصب يجوا نقلين يا أبور ما حياة ما قرر يشرع يا دكسو بحكر تحدا شرع يا دكسو بحيسا هذا أنا مفهم سري وحي أحيط رقا إلا لطشنا وصحوي لكن دولده إلا لطشتو سيدا صحاكوا مدحوين عبد القاسم نوائمو حوصني حوصن تلضع لك بحي تلدي سلا نقستو لقاتو بحي متقناه باي أبلا شيخ شريف ساسو كلا أحيط لكن مضال ميالا رحيا مبارلمان عصوبة برلمان كي كلا تشوغو او ان وركيس لا دغيسنين او ما خان كولا دا وركيس او عاد
شرعي وحالي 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 لكن ترى ذلك يجعل وحسينا ينلام سينا يا مشيرو وهو سر سر يقدر سر المال دويته من حين أشر سر الله قد جيب عليه شرع جاب بنينا يا وحاس مشير شرع وحاب بنينا يا أمريكا ما ذحين قبل ما أمريكا ولا يدا لما كنت شو قد تجلس ما ذحين إيش ها ما ذحين ما بقول أنا قبل أنا ما أنا ما إيه ما ذحين يا لي ما بقول قبل يا ليه ويا قبرنا رسوي وقررنا لسادي وحقرنا يان نقول بإنه متقن وين استبدل استاتيو بدحونا نقوم بدو البع على نهسته بين ويتاس وحكت راي المتير وإن النقدان قررنا رس أرسل قينا يا قو الله ضاس تاسع صح كل خصو ماليا ماش أي مرة سوى مال أذن إلهي بنا بتبعدين دونا حكوسة يا ناصرو سومالي تلقو نول معها وأنا أقول لك أن Somalia is a very important thing to say. We will say that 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 we ما حنقول هذا يا أود من الله هي ختمت بأحد من رأي ولا يبادين معه تاسع وحي وفد إساء إن أين سومالي من قرين سيد فرحنا حد أتى أين كسي تيردون إيش بدل دوتو ما حنقول هذا نصيب كي شلي بالحين ترتي نصيب كنول خيوه هاي إلهي أسر عين دونه نصرنا إلهي أسين دونه إلهي نوكر تينا وما سنت أحمد عمرك أركتهم مالي قروح ضبطنا إيه ترانت كل بحين ترتي وإم تدوس أما أرد تين كريم أما أرد مري كريم أما أركت أي قد دوس بقى بالور دريك هك سوية وحين فردنا هذا شر سرت شر دحس ما فردنا وماشي هل كان لو حكسو تشي اولا يا كسو تشي هذا لك كلام اولا يا كسو تشي هذا سنام حمر محاوي بيش قبرنا هل كان يكوت هلا ماله حارتك مقدسه وقوق روح بدنا ويا الميشة تشوقنا ودنا محامكو إلى هذا هذا هر مرتا لبضن قريب لح مرتا يا هذا قال ما مره كراس ما نحدا ذا اللي قلناه ذيك ونسك نحفل يسنا بابورت أنا قاك قبصني وح من لا ما هو كتيرة يا دولنيم يا قروح صورة ما أي شرط ونقولك وقف قروح لبضن هالك روبه هالكلام يا حيد غنوم وقتها يدو آدو وين وقروح بدور عصبة أنتي ده لوقة تي لبربورية بقول خلا دي وقولا ده عيسي ما أنا أنا دستين ماشي ويسك بنان تهاد بنكي جناسي جهلك كسو شيء ده وخلا علي هاي وح وح قبنا يا مشير هالك وح كنت على شو كنت على حق وما لي هذا اللي يرانا كل كان عويس كان كنت كشري وين وحي أولاً هو بابه وحاوي قبل ما وحيت إلى المحام كله ألا معروبة صار نقطة يدو تاكسي صار كي ولي بايل انت أركا هي أنو سيدة نبايا هاي انت أنو أركا هي سيدة وين كواتا يدو ساسو أركا مي قارن شارع عروبة وحيا هاي وين دبي سا وحي محاكول هذا ماشي لدي شري ماشي لدي شري محاكول هذا ماشي سلاد لو بحي شري عوصس بك ولا لسا قريا عشواء لو دقي بك لسا وان دولد بحنين ونقول بميشو دون وكدقى حي بلعدي ودن ساسي كبابا علي
إذا هذا أسوأ شيء دو واحد صحيح سنة مرة كل كارو تاس أركته وحد مو دائما نتوقنا دور رقم مدي أو بابا هاي دان يرو كبت بالي أو روح وحي قشن كي نحتاج تاقن سيدو ديبا هذا النهي تاسان أنا مثلا إنا قشن كي دد كي رقم مدي أن نحتاجن أو كسوارني تاسان هذا أنا واركا إنا سيداتا وانباتو وأيان درو وحوي نكي شالي درين سنة وحي أحد قران هاي ما أنت نتوقع مثل كاسولي وحوي هاي أدور رقم مدي ومحام كورا ذا قريها أي شيء شبيه ورقدي يميتك داتين هاي وملك روح وكلي وملك مالها مرمرها هاي وولبا ثلاثين يشوتي وحياوي يريرو عنو مالها يالو وسكراد يعني هير كاسر أنو خدكو سوغنا وانقرا كرينا وحان وشالي أهين وحمانتا نحن وانا عرقنا إلهينا وانو ليانا نسر إلهي وكسبينا ادخلوا بدوانك تصوان ما شرتون الى حياه الها بالبادي ما انا جاد لفتيقد عايد حين هنا في هورنا عن يدو قرح بدان عاد صلاة حنس ما انت انا تنكر ان اما انا تو عايد وي واتصال الى حي وين وابود الى حي وين تصال وي دبا ومغضه أني جاي وحي إلى دا يوحو يجلس ويريهم به يا تسألنا وفلا واحد سما كذا واحد قرنا هنا فر إلى الله بهذا تاجنا إله حق يسون عنا نعرف تاجنا حتى لكن وح كلامك هذا اللي أنا وام قرنا يا دم شرط لما يشي قدام بيسوي وحده لها صوباليا ما حنكون هذا يديب هاللور هذه dib u dhalasho Soomaaliya dib ha loo raadiyo Soomaaliya haddii loo qabto maxaan ku raadaa shir kale aan dhihi lahaa oo degdeg ah ha lagu baaqo maatis Soomaali weyn oo dhan aynu dib isugu noqono aynu maslaxadeena way ayaamo yar baa lagu hagaajin karaa asi ayaamo yar ha lagu hagaajiyo waxaan maqlahay runiga baa waxay tahay ma aqaan أختي جبوتي اللي قبت كهر محمد إبراهيم قال بابو حر بشيخ إنه شركوا قبته هدي أي تاسو شر تاسو لا الحين وحنا مسنا إلى هجاج الحين بحول بين هجاج الحين بنا مسنا هذا أنا إلى هيا كانوا كوا خير قوا ودك سوية ودب دب وأوامرة صومال النبو وحكس كويس صومال النبو إنك يفكرونا وحاوي وادون سنتا كون هاجاجي ميسو صورتا قلما نقونيسو تيب هاللوغو نقضو صومالي نيو قاما ست شرفتي صومالي حال مركر لوغا دي واحد ان تعام ميلا نقول جيد كاسيزين ميلا نقول جيد جاريد ان كاسيزين افريكان اينا جاريد افريكان اينا جاريد وده كان عيد اللوب بدل ما كنت لنا كل عيدك وسيدنا ودامله. من كلمة حلا يحوش على جنب خبر. عيد المشي على جنب. برضه ما تور برضه مد صورة سيستم كدولة أساس كم مسؤول بس. لكن نمان أيضا إله هو جميعا يكون مسؤول بس. وهو ما حنكو شيء غير سراكيش الصومالي نوع الحياة هذا مرد وخسر بس شيء جس. خسر وحو كل شيء رج محن كل هذا تبديه سو أفريقيا توبرك لوز حرم مدونكا إيه رج هو سوذي مكملة وحوي رج وحو كل شيء تجي محن كل تنزاني أختي وعنيه رج أقول إيه موزمبيق رج كش غير يبوها سراكيش الصومالي أبود الهاين أبود عالية ما إلى هاين ما حنقول هذا ما ندويته حد أسبوعي حد أها وحا حال النسر كانوا إيش يجاهي إلى يتجن كليات كتالا جرملكا ومريكم كلية هاي بعربس يحلقوا قبته توبر
لو سنة ميلها سؤال استراتيجية الغبرانية أفرتني سيدي دل باكا سوق يبقى شيء أفرتني سيدي دل ياكا سوق يبقى شيء صدح با صومالي كتسعوتي صدحنين صدح سركال با صومالي كتسعوتي وحي قالين لمبر كشنات لمبر كاللحاد يا لمبر كتضبات جي سرك صدح الله أي قالين نيكي مريكا كاها اي هاوس اكاديميكا مدحدا كاها يا كولكو ارنتي اركي سو جول اوغا شيكي وحاو يري ارنتر اني صدح لا سركال هير كا غاران سومالدو اني واخ لا ياب لا اغوما سراكيل سومالي ايان انو كورسو لا غلى ايغا انو مريكا جوغنا ايغا كو نو اها كو iyaga ayaa noo ah laba saddex iyaga noqonayay kulka inay soo saddexdi sarkaal ee Soomaaliyeed inay lambar ka galaan ya wax ama taqana aniga la yaab leegu ma aha dadka kale ee qoonino hal la yaabeen waxa weeye waxay muujinaysaa kwaalitiga dadka Soomaaliyeed waxa lagu qabtay hadda waxaan ku dhahay quraan akhris ba hadda lagu akhriyay dhahat aan maqlahay Mareykanka قبل صومالي أبا كوكس يا ها مش كي مية كسعوتي وصومالي ها وصومالي ويا وحوي وحوي ووحي أبلوي ترتم بدن بعد عي أخرى رخص الدين تاعه وحوي كو يا قمر والبقرة وروحان لهيدت صار أسا ما يصير لهيدت عالية معها بحاول هذا ويل أفريقيا وانا وتكمنت بحنا يي سومالي كم سومالي راح والبوين نقكر لكن يقال هالشيء كريم بود أقل كسر وين قالين أمريكا يوروبا ده وين قالين إنجليز كي قالين برلمان نادسي أنت قالت أفريقيا وقسم مال يقال كلي يقال لكن نبقى هاي سوى حوا يقال هالشيء كريم واوح لقى واوح أركيسو وحوي ويلك الصومالي وهو ما حنقول هذا تاريخ لكل هذا بعده وحين صعد أشري دجال الذي مثلاً دجال الذي برمي دجال الذي أدوك قال هاي ويلش الصومالي يبان نمبر واحد وحول بكاء هاتي أو وقف عن هاتي وقف جيس سر وقف مسك عون أكثر وقف عيد سر وقف الأول بقى مثلاً حوق ده في الصومالي سيب كل اسمه ما هو كل اسمه حوق ده في الصومالي waxuu ku dhismay niman Soomaali ah oo maxaan ku raadayay tababaray yar yar qabay ya intay barteen maxaan ku raaday mid kan booysko ka wulisi aha oo odayaasi aha oo saraakiil ahay ku wogooyiga niman kaas xeera walba oo tababar lagu sameeyo Soomaali iyaga xukumaay iyaga ayaa ciidanka tababaray iyaga ayaa noqday maxaan ku raadayay xoogga dalka Soomaaliya lagu faanahay disiplinka lahay ismaqalka lahay awoodda lahay geesiga ah waxaa soo saaray niman aan academic ahayn waxaan u maleynayaa maxaan ku raahday sabab loo soo kamilaha kaarka day mid la dhis in la dhis waa garanaya kamilaha ato soo la dhis tiray waa kamilaha waxaan ku raahday way badan yihiin boqolaal weey hebel yana dhihin hebel yana dhihin niman ka booskood ka ahaayo waxa weey kismaayo lugulo xarada lugulo iyaga hayay xarada iyaga hayay oo sabaloosa hayay maxaa ku leh xar walba oo dalka Soomaaliya wiilashaasa ciidanka xoog dalka Soomaaliya dhisay waa waahiba ilaahay ku siiyay weey iyadoo aan ajnabi u yeeranin ruusku wuu nala dhisay waa run hubbu nasiyay tababar buu nasiyay saraakiil buu noo dhisay laakiin beyska ciidanka waxa dhisay waxa weeyaan waa nimankii ahaa sooto oo fisaalaha ahaa ee Soomaali Scottka ahaa نما كاسا دسي حوغ دلك الصومالي ديسبلي كان نما كاسا لها نما كاسا لها ما حان كولا هذا اسكاري قاعد اتكاتيس اسكارينا وينو على ذاقيها وينو او الكسان كرا دباتها وينو قابلين اولي يحي ما حان كولا هذا الدقالك وينو نيادي سو اي كل سنة هاي وداني نيمو وينو نيادي سو كل سنة هاي انو نتك عدو يسديلي كرا وكاق عدو يسكاك عن سريكا رايو وحا ابوري وحا ويار علم ما أهين ما حنقول هذا أحد يبدأ نوجي من ذوك ما أهين أضيع شيء صوماليا المحتقى بويسكوت كها نقول بويسكوت تبارك يرسي
يا تبرك ودي سياسة لي كواسع لسي متقن أود أيضا كنفطة على بول هي يا كحجي وما حكنا كل كلي سي بسمي أيضا أرضه وأرضه أرملين ودور كل هوا يا لغو أساسي أيضا كاسو حوجاري إنه ما حكنا هذا أيضا بأيضا وديبه ما قاعد أيضا ماذا نلدي شري ما حكنا هذا برشح جماديد وبرعي هرجيس برشح ولا إلى هرجيس جماديد هلا ما حكوا جرجر ما قاعد أنا دورة شري وحاجة ما قاعد سومالي هو موتير يجيسني ما يدنيه لبسه يا وحوى جماديد ما أركيسه أين الحقوق قدر السومالي وحوى وضعها أف سومالي قول لجين إنه يسوي أف سومالي هاي استعمال شري استوى سيها يستي وحوى ما حقول هذا تلياني لقب أولادو لقب بارجارسين شري إنجليز كل ما توب لقب بارجارسين شري لكن ولش السومالي رجع أنكوس يعني كولا ما يبلابن بحي بلابن ما حقول هذا وح الله الترمينول تكستو ميلتري إن أف سومالي كنا وأنكوس قيسان إذا كحول قدر السومالي أف سومالي بكل كوس قيسان وحا عاويي ما حنقول هذا وقتي سيدك سيد تدرويشتي ما تقنا غاز يقوت يقول كي جب جبين يس كبيه دي سيم كوشرته وحوى ما حن قرمت قاتل لدوارة في الصومالي غاز بعيد ويسو لها وكوش قيد شري ما قاعد يسول سيد عصيها قيبي سمحيتها اللي هي لواتنات كوي لواتنات لحدمات أفرتني صدق وهو تاريخ صومالي تاريخ يكون بيسكريس نايل إسكمين ولا قيب إسكمين هاي نشير قيب يا قيب قيب إسكمين هاي نشير وحي هاي وحوي قيب تمرق أي ولا تاري ومرق أي أقلنته لحي لا ترك جوا لحي لا تناد يا أبو هو علمك لحي ما هو لحيك وحوي وتاريخ ذي أنا لهين بيكو أبتر سنة يد أيضا قوس لا سوا وحرجع سبيل هاي لو حرجع قوس يجا هيو أو سلاكي سودي يجي أول الصعدة إلهي هون حرسو هو قام تودي ما كل هذا إلهينا دي هون صون ولا صون ولا مركل إله صون ولا إله صون ولا أما مركل مر إلى حلاوات وكل ما تهمه بدو بعدي لاحظ سنة يعني واحد حسوس روشكي يو نسيتك واحد لا نسي روشكي مركو بحي مرايكا كوكرا كل جورس بتشو تشي كم مرة كان عم بلاي بربر عرب سلوه السمين يي فورمات كل جور جورا يي عرنت أس كل جسر كيشي أكل الله وحوي وحوي هذا الروح ووي ترت عرنت أسو روشكي يو مريكان هو هل هشيس أو جلهم وحوها بربنتي سومالي اللي حدن دجال كي سبع سبع إن لقاعد كذا ونا لقاس وصار هشيس بيهرتك هو هاي وتها هشيس بيك هو هاي محاكول هذا لو راسي محاكول هذا الرك بدن هرب أوسع جد وهشيس بدن أن لقى اللي في قلبه كل كان يورك كل كان مريكا روس كي كب حين واندل كساريني هشيس أن لقى اللي دك كلا أرده بهموس أشيرين وحوى مريكان هو فرسامو سميي وحوى غناء مصي وحلا وحن كدوري لين وودي لي هبي راته وح كالم أن مكهلا يمشي روس كنا ختقناي خلا ذيك رجال بيت كي مريكان يا مريكان وح أن مكهاي له أو نسيه الماء نشير تاسو وحوى إنا يدل كسيب بربرا وسيب ويقبو مثلا ليتوبيا وقت قدي شبدا كشري سوينا شبدا كشري ليتوبيا وقال بتبادي هو حاوي كل كي عد سوى لجوس النواب اللي هو رستاجل من قصة وكبح ديار القاضي وبح ديار دنا السعودي بالقوي أنا قال السكان الداعي قال السكان الدير حي إن بتبادي الصومالية لما تبين إن سكوب بس بهش عيال لقى شقيه شكل بنا وحوا أسحارنا وما سمينا
روسنا وحان كل هذايا وحان ليه كرهايا إنها هي خلاصات كذا خلاص خلاص كأن لقالي خلاص سياسات أو إنه قالي بقى محن ما أهين إن روس كسر ما أهين ما أهين روس كي أو ساحب ما أدق ولا لهين إن إنه دبر كمر وتشيدنا الله سكبح وريا ما إنه ما إنه كهبون تا خلاص بكون قالي لكن هكذا بس كي آخرنا قالي ده قال كي محن كل سوى سوى لفت هذا وأنا لقليه بقبانه وحوي سعودي إيوه دولة بدن باي دقان بحرينا أما حن كل هذا رجال بيت كلفتي سو إنت قال كان لقليه وأنا أروق من سنة حب بدن وأنا ما هيو لكن إنه لقليه وأنا من سنة وحوي محيابها الروس قال لقوه المال كرين مثلا قرون كبر بركة يالله وحلو سمي متعالى إنه النقضه alternative ama meel mataqanaay ay ku dagaan qabr sanaaciyaas oo mataqanaay satar ay ku dagaan hadii loo baahdo airport-ka berber kaas ka waxa lamid ka bal doogle heerka ay heerka u nagaarsiyay ruska xagga military-ga iyo dalkaba معيشة هوسة إيوه أريمه عن رجال بيت كويه وضوان معانك إيوه بسكوت كي مايا لكن وحيارها مقولة نفط أهيد ما تقنعه شيء تعرفي ده ما تقرون كبر برا إيوه باللي دوقل لا والله سوي صدق كمان وحوي نكوس من لهاي وكلمة شرو نكوس من لهاي وكلمة شرو وحوي إن اللي إلى هذا ده حق عملت كهل كان أكود دقو أفريقيا أكود دقو سوماليا أكود دقو وح وح عادي مياه لا وح إلهي بإلهي إلهي بإلهي وما سطر الله طاولة أنت واحد كسوها كين أنا قيد كل كم دبرامج كين وايشوك أنت برامج كم دبرك كل ميتون وأنا يا عبد عسيس شيل في أمان الله